روزتون بخیر بینندگان ارجمند. امروز سه‌شنبه 22 آگوست است. من خیرام بقوزاده با جمع همکارانم شما را به دیدن نشر نوی مجله خبری و تحلیلی اخبار آزادی دعوت میکنیم. حالا توجه کنید به موضوعهای نشری برنامه. پرونده پرسر و صدای ماجرای پلیس و ساکنان دهه لکت به دادگاه رفت، ولی چرا خبرنگاری رادیوی آزادی را به مرافعه راه ندادند؟ مادر مهاجری محبوس میگوید پسرش را با وعده آزادی از زندان روسیه به جنگ اوکراین برده تابوتش را برگردانیدند. 31 январ زنگ زد. او به من دروغ گفت که همچون آشپز کار میکند، اما معلوم شد که در جنگ اشتراک میکرده است. در حالی که فعالان روحانیان تاجیک را به ترغیب فرهنگ رعایت حقوق جانوران دعوت میکنند، بعضی ساکنان چارپایان را منبع سیرایت و بیماری ها مینامند. شاید که می حیوان کوچکی بیماری شود میتونن با فرزند گذراندن. امروز در دادگاه شهری استرافشان در ولایت سوخت محاکمه گروه ساکنان یک دهه محلی شروع شد که 3 ماه پیش با خادمان میلیسا دعوا داشتند. ساکنان دهه لکت خادمان پلیس را در رفتار غیر اخلاقی، یعنی تلاشی به ماشین خود نشانده به جای بردن یک دختر نابالغ محلی متهم کردند. خادمان پلیس این را رد کرده گفتند که بحث آنها برای مانع شدن به دعوت به ارتش سر زد. تا کجا دادگاه موی را از خمیر جدا میکند؟ گزارش فرزان محمدی از جای حادثه. روز 22 آگوست دادگاه شهر استرافشان مرافعه پرسر و صدای جنجال ساکنان دهه لکت با ماموران میلیسا را آغاز کرد. در حالی که پیش از این شهردار استرافشان و دادستان ولایت سوخت به خبرنگاران از حضور 5 نفر پس پنجره خبر داده بودند، در کرسی عیبداری تنها 4 نفر نشستند. به گفته وزارت کارهای داخلی این افراد به اتهام ایجاد مانع و لطوکوب ماموران پلیس در تاریخ 31 می امسال دستگیر شده بودند. 3 کارمند شعبه کارهای داخلی شهر استرافشان و یک زنی که در داخل ماشین آنها بود به حیث جبردیده حضور دارند. علاوه بر این دختر نابالغ قبلا در صحبت با رادیو آزادی از رفتار غیر اخلاقی میلیساها شکایت کرده بود، در کنار مادر و سایر بستگانش در دادگاه شرکت کرد. دادرسی این محاکمه را رئیس دادگاه استرافشان سهراب مرادعلیزاده بر دوش دارد و او نگذاشت که من نیز همچون روزنامه‌نگار در رفت مرافعه شرکت ورزم. او در حضور اشتراکیان گفت که به شرکت شما سودشونده ها و جبریده ها راضی نیستند. این گفته های او را با اشاره محاکمه شوندگان تصدیق کردند. برای اشتراک در مرافعه چندین ساکنان و پیوندان بازداشت شدگان نیز آمده بودند، ولی قسم زیادی آنها نیز برای شرکت در مرافعه راه نیافتند. تقریبا 2 ماه باز و این حادثه بعد رسانه‌ای شدنش باعث بحث کاربران شبکه‌های اجتماعی گردید و آنها در شرح‌های خود خواهان بررسی عاملان این مسئله هستند. پیوندان بازداشت شدگان میگویند سبب جنجال به مسئله اخلاقی با یک نابالغ دختر دهه لکت ربط دارد، ولی مقامات میگویند آنها برای بازداشت جوان رفته بودند که از خدمت حربی سرپیچی میکرد. فرزان محمدی، رادیو آزادی، شهر استرافشان. و از این گزارش از استرافشان می رویم به قرقیزستان. بخش قرقیزی رادیوی آزادی فصل دوم تحقیقات خود را نشر کرد که دلیل در جنگ ضد اوکراین استفاده شدن مهاجران از قرقیزستان و در این جنگ قربان شدن آنها را ثابت می کند. در بخش نوبتی تحقیقات ژورنالیستان به روزنامه‌نگاران میسر شد که با خویشاوندان قربانیان و شرکتداران نزاع هم صحبت شوند. به قول آنها نزدیکانشان از محبس به میدان جنگ سفربر شدند. شهلای گل خوجا این گزارش را تقدیم میکند. خدا خواهد اگر همش خوب شود پس از 6 ماه آزاد می شوم. این برایم یک امکانیت است. من تنها نمی روم، فقط از زندان ما تقریبا 200 کس می رود. از دیگر محبس ها هم می برند. این یکی از آخرین صحبت‌های ایرلان ارمیکوف است. شهروند 30 ساله قرقیزستان در زندان روسیه ادای جزا می‌کرد. در آخر سال گذشته او برای شامل شدن به گروه زرخریدان واگنر راضی شد. 31 январ زنگ زد. او به من دروغ گفت که همچون آشپز کار میکند، اما معلوم شد که در جنگ اشتراک میکرده است.
баъди 4 моҳи рафтан ба ҷанг Эрлан ҳалок шуд. ӯ яке аз нахустин қирғизистониҳое буд, ки иштирокаш дар ҷанги Украина расонаӣ гардид. Ба нақли модари Эрлан, писарашро ба ғоратгарӣ ва таҷовуз ба номус айбдор карда буданд. ҳарчанд Гулнора Зокирова исрор меварзад, ки фарзандаш бегуноҳ маҳкум гардидааст, чун ҳангоми содир шудани ҷиноят дар Русия набуд. вале зан бегуноҳии Эрланро исбот кардан ва ҳамин тавр ба Қирғизистон истирдод намудани ӯро натавонист. ба гуфтаи Гулнора, писараш нисфи муҳлатро адо карда буд, аммо баъдан ваъдаи авфро гирифт ва розӣ шуд, ки ба ҷанг биравад. ман гумон кардам, ки дар тобут чизе нест. ба тарафи росташ снаряд бархӯрда ӯро пора кардааст. ӯ дар ҳамла иштирок намудааст. онҳоро дар сафи аввал мегузоштанд. аз пеш ба сӯи онҳо украиниҳо тир меандозанд. дар сурати ақибнишинӣ чеченҳо мепаронанд. аз пасашон русҳо тирхолӣ мекунанд. яъне дар байни ду оташ қарор мегиранд. онҳоро ҳамчун барраи қурбонӣ истифода мекунанд. бахши қирғизии радиои озодӣ тавонист маълум кунад, ки дар набардҳо барои Бахмут тақрибан 10 шаҳрванди Қирғизистон кушта шуданд. наздикони онҳо аз суҳбат бо хабарнигорон худдорӣ мекунанд. яке аз онҳо зимни суҳбати телефонӣ чунин нақл кард: ӯ гуфт, ки ба ҷанг меравад. албатта не, ӯ ба мо дар ин бора чизе нагуфт. чӣ гуна ҳалок шуд, маълумот доданд? не, нагуфтанд. аксарият аз таркиши снаряд кушта шудаанд. дар он ҷо навишта шуда буд, ки дар фалон замону фалон маҳал вафот кардааст, бидуни тафсилот. таври хабарнигорони радиои озодӣ дарёфтанд, бисёре аз маҳбусоне, ки ба ҷанг мераванд, дар бораи ин тасмимашон ба наздикон нақл намекунанд. аз ин рӯ дар бораи теъдоди захмиён, кушташудагон ва умуман ширкатдорони ҷанг аз Қирғизистон омори дақиқ вуҷуд надорад. дар аввал маҳбусоне ба ҷанг ҷалб мешуданд, ки ба ҷиноятҳои вазнин муттаҳам буданд, онҳое ки мебоист солҳои дароз дар зиндон бошанд, довталабона мерафтанд. баъдан онҳоеро маҷбуран сафарбар мекарданд, ки муҳлати адои ҳукмашон ба поён мерасид. зиндониёне, ки таҷрибаи ҳарбӣ надоранд. аз рӯи маълумоти мо 30 нафар қирғизистониёне, ки бевосита шаҳрвандии Қирғизистонро доштанд, қурбон шуданд. боз онҳое низ ҳастанд, ки шаҳрвандии Русияро гирифтанд. қаблан муассиси гурӯҳи зархаридони Вагнер Евгений Пригожин гуфта буд, ки ҷалби маҳбусон ба ширкати хусусии низомии ӯ қатъ шудааст, аммо онҳое, ки дар зиндонҳои Русия адои ҷазо мекунанд, мегӯянд то ҳол даъват ба ҷанг идома дорад. наздикони қурбониён гуфтанд, баъди огоҳӣ ёфтан аз марги наздиконашон, онҳоро боз як имтиҳони дигар интизор аст: гирифтани тобут. онҳо чанд ҳафта бояд мунтазир бимонанд ва дар аксар маврид шиносоӣ кардани ҳалокшудаҳо мушкил аст. ҷасадҳо комилан сӯхта шуданд ва ё дар тобути хурде чанд пораҳои бадан гузошта шуданд. модарони қурбониён борҳо ба ҳамватанонашон муроҷиат карданд, ки ба ҳеҷ ваҷ барои ширкат дар ин ҷанг розӣ нашаванд. дар як даъвати камсобиқа фаъолон дар тоҷикистон хостори ҷалби рӯҳониён ба таблиғи маърифат ва фарҳанги эҳтиром ба ҳуқуқи ҷонварон шуданд. вақтҳои охир гузоришу наворҳои видеоии бераҳмии нисбати ҷонварони дайду дар кӯчаву хиёбонҳои тоҷикистон дар шабакаҳои иҷтимоӣ зиёд нашр мешавад. бархе фарҳанги парҳез аз ҷонваронро мутобиқ ба меъёрҳои фарҳангию мазҳабӣ баҳона меоранд. бароди Юсуфӣ мегӯяд рӯҳониён ин андешаро ботил меноманд. гурӯҳе аз фаъолони шабакаҳои иҷтимоӣ бо ирсоли як муроҷиатнома аз Кумита оид ба корҳои дини Тоҷикистон хостанд рӯҳониён дар пешгирӣ аз муносибати бад бо ҳайвонот саҳми худро гузоранд. дар муроҷиатнома омадааст, ки рӯҳониён дар мавъизаву суҳбатҳои худ дар масоҷид дар бораи муносибат бо ҷонварон, аз ҷумла бо сагу гурбаҳои дайду суҳбатҳои тарбиявӣ гузаронанд. шӯрои уламои маркази исломии Тоҷикистон дархости сокинонро дарёфт карда ва мавриди баррасӣ қарор додааст.
البته بعد مراجعت شهروندان این چیز با اوج میگیرد، یعنی تاکید می شود که حتما مردم نسبت حیوان ها دلسوز و با رحم و با شفقت باشند. солҳои ахир мавридҳои шиканҷа шудани сагу гурбаҳо аз сӯи кӯдакону ҷавонон ба назар мерасад. ҳатто акси ҳайвоноти шиканҷашуда дар шабакаҳои иҷтимоӣ роҳ меёбанд. рӯҳониён мегӯянд дини ислом бераҳмӣ нисбати ҳайвонотро маҳкум мекунад ва муносибат бо ҳайвонот на танҳо дар масҷид, хусусан дар хонавода ва мактаб низ дуруст фаҳмонида шавад. ما ببینیم که در حدیث رسول اکرم صلی الله علیه و سلم در صحیح بخاری آمده است که پیامبر صلی الله علیه و سلم وقتی که درباره مرد قصه میکند که وارد چاه میشود و با کفش‌های خود آب میگیرد و سگی را که تشنه بود او را سیراب میکند و خداوند منان گناهان او را میبخشد و سبب وارد شدن اون به جنت میگردد. و بالعکس هم وقتی که زنی هم یک گربه را حبس میکند و او را غذا نمیده و رها هم نمیکند که خود یعنی حشرات استفاده کند، به سبب این سرازیر جهنم میشود. ساکنان بر این نظرند که دیگر کردن مناسبت بد برخی کودکان و جوانان حتی کلانسالان با نصیحت و مصلحت چندان آسان نیست. قبل از همه تربیت رحمدلی با حیوانات از خانواده آغاز می شود. همچنین بر علاوه برای این باید تدبیرهای جدی عملی شود که در کوچه و خیابانها حیوانات بی‌صاحب سیر و گشت نکنند. пештар албатта як мақомоти махсус буд оид ба ҳайвоное ки кӯчагӣ буданд. шояд ки ҳамин ҳайвони кӯчагӣ беморӣ шавад, ягон чӣ шавад, метавонад ба фарзанд гузаронда. барои ҳамирам ба назар гиранд ки масалан пишеку саги мо дар вай нагарданда кӯчо. хай худо ба шукр хеле камтар шудасту, лекин ба ҳар ҳол ҳолам ҳаст. вақти шӯравида ваё мехапидан саг, сагоя мебурдан у медгарадо мебурдан. ҳоло дар шаҳри душанбе чанд паноҳгоҳи ҷонварон аз сӯи созмонҳои ҷамъиятӣ фаъол аст. аммо ҷонварони бесоҳиб низ дар кӯчаҳои пойтахт ва атрофи он кам намешавад ва теъдоде ҳам аз сӯи сокинон озору шиканҷа мешаванд. фаъолони ҷамъиятӣ нигаронанд ки ҳарчанд қонунгузории тоҷикистон барои бадрафторӣ ва озори ҷонварон ҳудуди 600 сомонӣ ҷарима муқаррар кардааст, аммо дар асл ин банди қонун иҷро намешавад. садамаи пурфоҷиаи мошини борбар дар Кӯлоб ки рӯзи 6 август боиси куштаву маҷрӯҳ шудани наздики 30 сокини маҳаллӣ гардид, парда аз мушкилоти зиёде дар самти риояи меъёрҳову қоидаҳои роҳ бардошт. таваққуфгоҳи ғайриқонуниву нодурусти мошинҳои борбарро як мушкили эҳтимолии дигар дар оянда меноманд ки дар назди шабакаҳои барқи минтақаи Кӯлоб ҷойгир шудааст. маҳмуҷон раҳматзода аз он ҷо гузориш медиҳад. ایستگاه این ماشین‌های گران‌وزن در رو برای بینای شبکه‌های برقی منطقه کلاب سبب شکایت‌ها شده است. بعد از تصادف مرگبار 6 اوگوست قرار گرفتن ماشین‌ها در اینجا که همچنین در پهلوی بازار مسائل بیناکاری است، رهبران اداره برق را نگران کرده است. ماشینایی که در نزد کارخانه ما هستند، صاحب درکشان او پرایرا در بازار هستند. و نمیدونم کی هستند نیستند که بازرسی دولتی автомобили هم زروش نمیرسه کارهای داخلی را. ایستگاهی غیر رسمی در شاهراه بین المللی قرار دارد. هر روز ده ها ماشین خرد و بزرگ از اینجا به سمت بدخشان می روند. ماشین باربری که شام 6 اوگوست در کلاب 12 نفر را کشت، از همینجا از پهلوی این ماشین ها گذشته بود. رئیس اداره برق بارها از مقامات منع کردن ایست را در اینجا طلب کرده است، اما نامه های زیادی او مشکل را برطرف نکرد. بسیار سوالی خوب دادین، امی سوالمو امی قدر تاریخ مکتوبو نشده است. تاریخ تلفنی هم شفاهی هم نشده است. راننده ها برعکس میگویند کسی از کاری آنها ناراضی نیست. آنها نخواستند در نزد دوربین صحبت کنند، تنها گفتند مراجعت شود ماشین ها را خواهند گرفت. ایستی ماشین های زیاد در اینجا سؤال را هم خلق کرد که آیا این یک منطقه رسمی است؟ در پهلوی شاهراه بین المللی بدخشان کلاب دوشنبه نه تنها بازار مصالحی ساختمانی بلکه ده ها اداره دیگر موجود است. اینچنین راه این مکان در نشیبی طولانی قرار دارد. کار نکردن فیشنگ ایست باری دوم است که در اینجا حالت خطرناکی را به میان میآورد. رهبران شبکه برق کلاب میگویند مقامات باید پیش از آن که اینجا تصادف دیگری هلاکتبار روی دهد به قرار درستی رسند. محمود جان رحمتزاده، آزادی، کلاب.
بینندگان ارجمند می‌نداریم که تا این لحظه ها با ما بودید. برنامه ما به پایان میرسد. خبرهای از این بیشتر را هر لحظه میتوانید از سامانه رادیوی آزادی و صحیفه های ما در فیسبوک و اینستاگرام، تیک تاک و تلگرام و یوتیوب و ادنکلاسنیکی پیدا کنید. خدا نگهبان و تا فردا.